فرماوس یہ چھ سوزمس تمام مدین کے لکر خطر ہدیہ یس ات بوتلن پھرو اگر ت پھرک بوتلن بت اکی گرک زبات چان اتن یہ کیسا اتر لاگ بوتلن پھرن پھرن سہ حرام اس الحمد لله رب العالمين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال النبي عليه الصلاة والسلام التائب من الذنب كمن لا ذنب له أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بيهد حمد و ثناء پاک پرورتکار اس کو یم ربی ذوالجلالن اس با ایمان بنوئی بے شمار درود و سلام لچ بد عبد بد کرول بد برذات خیر الانام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہندس مبارک مقدس مطہر پاک منزہ بابرکت ذات اقدس اس پہ اللہ پاک چھو قرآن پاکس منز ارشاد فرماون یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ایمان والیو پروردگارس کھوچو تتکوٹ یتکوٹ حق چھوس ولا تموتن مرزو نہ کیا اس دپس ربا مگر مارون چھو اللہ تعالیٰ فرماون بے شک مارون چھو مگر یل تو مریو نا الا وانتم مسلمون تی گچ واسن مسلمان یا گچ واسن کھوسنک حق ان چھو سوال گسن پود تقوا گو کیا ہے خوف خدا گو کیا گڈنک مانا چھ لکھت خوف خدا ات مانا ات معنی ون بہ تفسیر ابن کثیر مز یمو حرام سن ترائت کیا ترائت
تمن من چھ تقوا تچ یتوی لکھت حرام یمو ترویت ون چھ حرامس قسم اکھ حرام قسم گو مالس مز حرام کھیو گڑ کرو اوہ تشریح اگر یہ مال اعتبار حرام چھ تو حرام کھیو جرم اسلامس مز اللہ تعالیٰ قرآن پاک اس مز فرماون رسولن کمن حالانکہ رسول مکھر حرام اللہ تعالیٰ چھ رسول مخاطب گھت فرماون يا ايها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا اے رسولوں کی جماعت حلال کھیو پاک کھیو یہ کمن رسول واعملوا صالحا بھی کرو اعمال صالحات زو چیز رسولن فرمو اللہ تعالیٰ ہن اکھ کھیو حلال بی کرو اعمال صالحات علماء کرام فرماون یس نفر یا یت گرس مز حرام ات تچن پت عمل صالح گژھن یت گرس مز حرام ژاو تت چھن اہل اللہ پود گژھن کیس اکس حدیث پاکس مز فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک یم انسان اک لک مکھو حرام کوتا تک ما یڑ بے اک لک مو چجہن دوہن چھس تہ کہن عبادت قبول گژھن یم ون اک لچ روپیہ اس کھیومت یہ وہ کانس زمین مرل کھو پتہ پھی وری ٹوٹ وال یا یہ وہ کانس آنگن کھو یہ وہ کانس وات کھے اس نے سوچ لیا کر حضرت عمر فاروق رضی اللہ عنہ مسند احمد اس میں روایت فرماؤک بیان کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر کانسی پوشاک ان کانس انسانن لباس کمیز یزار کمیز پیٹ پھیرن بنیان یہ کیا تھون یوتان سو انسانس جسمس پیٹ چھو کہن عبادت چھس نو قبول مگر تجھے بھائی کوتون ان حرامس پر فرما عمر فاروق نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر دہن درہمن ان کتس نو درہم چھ حلحا اکوی درہم چھ حرام تک مز کہن عبادت چھس نو قبول پت فرمو عمر فاروق کو فرموک رضی اللہ عنہ فرموک اللہ تعالی مینم کانن بوزن اگر اپن سو ون یعنی یہ بوز میں پان کاش نش امی عمر فاروق رضی اللہ عنہ پانے احتیاط کرن اکہ ساتھ آئی اکہ ملک پہ خوشبو اتر کیا دور خلافت اس حضرت فاروق اعظم رضی اللہ عنہ چلو سہ اتر اسکھ سوزمس تمام مدین کے لکن خاطر یہ بوگ روزو ہدیہ عمر فاروق رضی اللہ عنہ سوئی کالچن یہ کہ بیت المال وغیرہ اس آسم گودامس مس ون لوجک یہ اتر بھر لکچن لکچن بوتلن تاکہ بگرو اتھ آب زم زم عمرہ پہ نا گھر واجن گو نا برداشت دس حضرت ساری شنگت کن زن کر حض مکلا اتر ان بوتلن بھرت پہ سرت بس سادے عمر فاروق کو فرموس کت ان یقن لگ زن ات ہتا ثمہ خاندار چمہ سردار چھک مین برداشت گھن کن زن گی تکلیف عمر فاروق کو فرموس یہ سوزمس تمام مدین کے لکن خاطر ہدیہ اس بوتلن پھرو اگر ٹھ پھر بوتلن بت اکی گرک زبوت چان اتن یہ کی سا اتر لاگ بوتلن پھرن پھرن سہ حرام اس پہ
اللہ تعالیٰ ہس تھی تر جواب دون اس لیے پھر بوجھو پہ رٹن بہ پن